السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ والی ویڈیو دے نال۔ جی دوستو، تہاکوں پتہ ہے کہ پچھلے ݙیہاڑاں دے وچ ساݙے ݙو جوان شہید تھی ڳئے ہن، جنہاں کوں ہک سنجرانی گینگ ہے، جنہاں ساݙے ݙو جوان شہید کیتے ہن، غلام فرید لشاری تے شبیر جگیاݨی۔ اے ݙو جوان ساݙے شہید تھی ڳئے ہن، ہک اے ایس I ہے، ہک کانسٹیبل ہے۔ اے ہک واردات دی نگرانی کر کے واپس آندے پئے ہن ݙوہیں۔ ٻیڑی دے ذریعے جیڑھے اے پتݨ تے آئن، اتھاں سنجرانی گینگ آلاں انہاں کوں شہید کر ݙتا ہئی۔ سرچ آپریشن تھیندا ودا ہئی۔ وت اے ہݨ ترے جیڑھے انہاں دے قاتل ہن، اے پولیس مقابلے دے وچ ہلاک تھی ڳئے۔ کون ہلاک تھئن؟ ہک رانجھا سنجرانی، ہک اوندا پتر آصف، ہک فہد چانڈیا۔ ہݨ تہاکوں پہلے میں انہاں دا تعارف کروا ݙیواں بھئی اے رانجھا سنجرانی کون ہے۔ رانجھا سنجرانی جیڑھا ہئی، ایندا اصل ناں ہئی رحمت اللہ، عرف ہئی رانجھا سنجرانی۔ اے 50 سال توں مسلسل اے جرائم دی دنیا دے وچ اے آ ڳیا ہئی۔ پہلی واردات اس کیتی ہئی 1975 دے وچ، اڄ توں 50 سال پہلے۔ اس ٹائم ایندی عمر ہے 20 سال۔ اے ہݨ جݙݨ پولیس مقابلے دے وچ اے مارا ڳیا تے ایندی عمر ہے 70 سال۔ اے 1975 دے وچ اس وارداتاں شروع کر ݙتیاں ہن۔ تونسے دے ہک علاقے نال پرلے پاسوں بوہڑ، دوستاں کوں پتہ ہوسی، اے اتھوں دا رہوݨ والا ہے۔ اس ویلے اے پیدل وارداتاں کریندا ہئی، کہیں دا ٻکری کھول گھدی، چھوٹی موٹیاں وارداتاں اے کریندا ہئی۔ اس دور دے وچ تھانہ صدر کو نہیں ہوندا، تھانہ سٹی ہوندا ہئی تونسہ شریف دا۔ اتھاں ایندے تے متعدد وارداتاں تھئیاں ہوئیاں ہن۔ پولیس والاں دا تشدد وی اے بندہ اتنا برداشت کریندا ہئی کہ ایندے کول پولیس والے کہیں واردات دا اقرار نہ کروا سڳدے۔ ہک منجھا ہویا جیویں ہوندا نا، جرم دی دنیا دے وچ جیڑھا 50 سال گزاری کھڑوتا ہووے، صاف ظاہر ہے۔ اے ہݨ تے کیونکہ عمر ایندی زیادہ تھی ڳئی ہئی، وت ایندے ݙو بیٹے، او وی اس دے نال شامل تھی ڳئے ہن۔ اس توں بعد انہاں اپݨے ہک مخالف کوں ایندے پتراں قتل کر ݙتا ہئی۔ ہک پتر اس دا اڄے وی جیل دے وچ ہے۔ ہک پتر ایندا، جیندا اصل ناں آصف ہے، عرف حاجی، حاجی دے ناں کول مشہور ہے۔ اے پولیس مقابلے دے وچ اے مرے۔ ہک فہد عرف فہدی چانڈیا تے ہک اے رانجھا سنجرانی، جیندا اصل ناں رحمت اللہ ہے۔ اے پولیس مقابلے چ ہݨ پار تھی ڳئے۔ تاں دوستو، جرم جتنی وݙا ہووے نا یا چھوٹا ہووے، جیڑھے جرائم دی دنیا دے وچ بندہ وڑدا ہے، جیویں ہک بندہ ہک چیز کٹھی کریندا ہے تے اوندا وزن ودھ ویندا ہے، جرائم دا ایویں وزن ودھݨا شروع تھی ویندا ہے انسان دے سر دے اُتے۔ اللہ پاک ہک مخصوص وقت تک ڈھل ݙیندا ہے۔ اس توں بعد وت جیڑھے اللہ پاک ݙیہدا ہے کہ اے انسانیت واسطے خطرہ ہے، تاں وت اللہ پاک کوئی نہ کوئی سبب اوندا لازمی بݨا ݙیندا ہے۔ تے ایویں اے وی لڳے ڳئے۔ ڳالھ اے ہے کہ کتنا ہݨ ہک گھر دے وچ جتھاں ݙو جنازے اٹھیچن، پیو تے پتر دا، گو او بھاویں جرائم پیشہ ہن، بھاویں جیویں ہن، ہݨ تاں او اللہ دے حضور پیش تھی ڳئے۔ انہاں گھر آلاں تے کی گزردی پئی ہوسی؟ ہک ہک گھر دے وچ ݙو جنازے، ݙو قبراں کٹھیاں۔ ہݨ جیڑھا فہد چانڈیا ہئی، پوسٹ مارٹم توں بعد اس دی ڈیڈ باڈی کوئی وصول کرݨ نہیں ویندا۔ اوندے ورثا وی انہیں آکھیا کہ اساں اے وصول نہیں کریندے۔ اتھوں دا وت ہک مقامی زمیندار ہئی، جئیں اس the body وصول کیتی ہے تے اوندی تدفین کیتی ہے۔ ہݨ ݙسو کتنا عبرت دا مقام ہے۔ کیڑھا فائدہ آیا اس دنیا دے وچ قدم رکھݨ دا کہ آخری ٹائم دے وچ تہاݙے گھر والے وی تہاݙی باڈی وصول نہ کرن، لاوارث تھی کے دفن تھیوو۔ اے کتنا ہک عبرت ناک انجام ہے، ٻہوں عبرت ناک انجام ہے۔ دوست سمجھن نہ سمجھن، لیکن اے بہت عبرت دا مقام ہے۔ وارثاں کوں پتہ ہی کونا ہوسی جنہاں نا بھئی ساݙا بندہ کتھاں دفن تھئے، کتھاں نہیں تھیا۔ یقین کرو کہ بڑا افسوس لڳدے جیڑھے اے جئے اساں واقعات ݙیہدے ہیں۔ یار، اتھاں کوئی اساں ساری زندگی اتھائیں گزارݨی، چند ݙیہاڑاں دی زندگی ہے، کوئی صدیاں دی زندگی نہیں۔ پیار محبت نال رہو۔ لڳ بھڳ اس دنیا تے آئے ہیں لڳا ونڄݨے۔ جنہاں دی کائنات بݨی ہے 110 ارب بندہ۔ دوستو، 110 ارب بندہ اس دنیا تے آ کے واپس چلا ڳئے۔ ہک ݙیہاڑا سئیں واپس لڳا ونڄݨے۔ ساݙی آوݨ والی نسلاں ساکوں پہچاݨدی نہ ہوسن، انہاں کوں پتہ ہی نہ ہوسی بندہ کون ہے، کون نہیں، کن تے لڳا ڳئے۔ دنیا دے وچ چار ݙینہاں دی زندگی ہے، اچھے کم کر کے ونڄݨا چاہیدے انسان کوں۔ اڳوں جیڑھی اڳلی منزل ہے، اتھاں صرف ساݙے اعمال کم آوݨے۔ اے چوریاں ڈکیتیاں والا الٹا ساݙے ڳاٹے چ عذاب پئے ونڄݨے۔ اساں لٹ مار دے پچھوں کہیں دی زندگی چھین گھننے ہیں، کہیں دی زندگی ختم کر ݙیندے ہیں، اوکوں فیر مار ݙیندے ہیں۔ اے کوئی مناسب رویہ تاں نہیں نا، کہیں کوں قتل کر ݙیوݨا بہت ہی غلط کم ہے۔ ہک قتل انسانیت دا، پوری انسانیت دا قتل ہے۔ رزق کھس گھنݨا، موٹر سائیکل کھس گھنݨے، کوئی مزدوری واسطے موٹر سائیکل رکھی ودے، کوئی کیویں، کہیں کول موٹر سائیکل کھس گھنݨے، پیسے کھس گھنݨے، موبائل کھس گھنݨے۔ یار، حق حلال دی کر کے بندہ کھاوے، اللہ پاک ݙیندا ہے۔ کوئی بندہ میکوں اے ݙسو، کوئی بکھ نال ہی موئے؟ کوئی نہیں مویا۔ اللہ پاک جیڑھا پتھر دے وچ وی کیڑے کوں رزق پچا ݙیندا ہے، کیا او ساکوں بکھا مار ݙیسی؟ کݙہیں وی بکھا نہ مریسی۔ اللہ پاک رزق ݙیندا ہے۔ اے شاید تہاکوں پچھ نظر آندا پیا ہوسی، میݙے پچھوں اڄے وی جیڑھا نا میں، اے میݙیاں گندم پئی ہے، اے میں سائیڈ تے رکھی پئی ہاں۔ یقین کرو بھئی، میں ہݨ اتھاں ݙس نہ سڳدا کہ میں کتنے گھراں آلاں کوں میں ایندے وچوں جیڑھا نا، کہیں کوں پتہ ہی کونی، میں انہاں کوں امداد ݙتی ہے اپݨے حصے دے وچوں۔ تے وت وی اے پئین، جیڑھا کوئی اللہ دے ناں آلا آسی، جیڑھا کوئی غریب ہوسی، اے انہاں واسطے میں رکھی پئی ہاں۔ ٹوٹل میݙیاں ٻوریاں کتنیاں تھئین؟ 15، 1 ایکڑ دے وچ 15۔ چھی ٻوریاں جیندے چوں میں اپݨے کھاوݨ واسطے رکھین، باقی اے پئین جیڑھیاں میں اللہ دے ناں دے اتے کہیں کوں ہک گٹو، کہیں کوں ݙو گٹو ݙیندا پیاں۔ اللہ ݙیسی، اللہ نال کاروبار کرو۔ میکوں وی اللہ ݙتا ہے، میں وی اڳاں اللہ دی مخلوق کوں ݙیساں۔ تے انشاءاللہ اللہ پاک اس توں ݙوڑا میکوں ݙیسی۔ دوستو، اچھے کم کرݨے چاہیدن۔ ہمیشہ اس دنیا تے نہیں رہوݨا، اعمال سارے نال ونڄݨے۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو ہے جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی۔ کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔